ڪولرا جا رهواسي آهيون اسان کي ڪا به معنيٰ ڪنهن به قسم جي ڪا سهولت ناهي اسان سان آزار آ وڏي ڄڻ اصلي ڪا مغز ڪو وسالو نه پيدا نٿو ٿي سگهي نه ڪا ڳالهه پڇاڙا ڪڇا ٿا ڪرن نه اچڻ جي لاء نه وڃڻ جي لاء ڪيترا ئي ڪيترا ئي ٽرڪ ڀرجي ويا آهن ڪيترا ئي ٽيڪٽر ٽراليون ڀرجي ويا آهن راشن پاڻيون آهن مڇردانيون آهن ترپال آهن درپدر لڳا پيا آهيون پريشاني ۾ آهيون ٻچا ٻار هر شيء ڪا ڪنهن به قسم جي سهولت ناهي اسان جي لاء ڪنهن به قسم جي ڪا به آزار لڳو پيو اسان سان اسان ويل ۾ آهيون اسان پريشاني ۾ آهيون اسان مهرباني ڪري اسان سان هر سهولت ڏني وڃي نه ته اسان وڌيڪ وڌيڪ ڇا ٿا ڇا ٿا ٻڌايون ڇا چئي سگهون توهان ڪو سياسي ماڻهو ڪو لڙي آيو آهي جي سياسي ماڻهو لئي لڙي آيو آهي ڪو توهان جو مدد ڪرڻ ڪو به بابا بابا اسان ڏي ڪو به نه پڇڻ آيو آهي اسين ڪاليون ڪري فونيون ڪري پاڻ ٿا پڇا ڳاڇا ڪيون ته ابا ڪا شي آهي ته ڏيو اسان کي مهرباني ڪري ڏيو اسان ويل ۾ آهيون اسان پريشاني ۾ آهيون ٻچا به پريشان آهن پاڻ پريشان آهيون ڇا جي ڪري باقي ووٽن وٺڻ مهل ڀڳا ٿا اچن ته هاڻي وارو ووٽ ڏيو هيڏي ڏيو هيڏي ڏيو هيڏي ڏيو هيئن ڪيو جي نه ڏي ته وري راندو سائين چاهين ڏنڊا کڻڻ دڙڪا ڏيڻ دهمان ڏيڻ هيئن نه ڪيو هيئن ڪيو هيئن نه ڪيو هيئن ڪيو پوء اسان ڪاڏي وڃون ڪنهن کي چئون ڪنهن کي دانهن ڏيون بس خدا کي ٿا ٻاڏايون خداوند ڪريم کي ٻاجهه پئي رحم ڪري ان ان جي ان ۾ باقي نه ته اسان کي ڪنهن به قسم جي سهولت ڪانه ملي آهي وڌيڪ هاڻي جيڪا توهان ٻڌندؤ چوندؤ حڪومت چئي ته هن گلال پاڙي ۾ اسان هر قسم جو ترقياتي ڪم ڪيو آهي. ڪا به ڪو به ناهي بابا اسان ڏسو پاڻ اچي ڏسي سگهن ٿا ڪو به قسم جو سڪون نه آهي اهي ئي ناليون ٿا ڪڍون اهي ئي پريشاني ۾ آهيون اهو ئي آزار ۾ آهيون ڪو به معنيٰ ۾ سهولت ناهي اڌورو ڪم اڌورو هر شيء اڌوري آهي ڪو مسئلو ئي نه صحيح معنيٰ ۾ ٿي سگهيو آهي جيئن چون هاڻي تيئن اسان ڪيون وڌيڪ هر قسم جو ٻيو نمبر ٿيو ٿيو ڪيو ويو آهي هن مهل ڪير چوندو ته هي ڪو اڳ ۾ بلاڪ ٻڌل آهن يا هاڻي الائي ڪيترن ڪروڙن جو ٺيڪو آيو خبر ناهي ته اهو ڪم اڌورو رهيو پيو آهي ته هن مهل تائين پريشان هن ناليون نه ڪر ڪا ڳالهه نه ڪجهه به نه هي ته قدرتي آفت آهي معنيٰ جيڪي اهڙي حساب سان برسات يا ڪجهه به جايون جڳهه هر ڳالهه هر شيء ڪري پوء به هن مشڪل وقت ۾ ڪو لڙي نه آيو آهي ڪنهن پڇا ڳڇا نه ڪئي آهي ته شا آهي شا ناهي ڪنهن غريب وٽ ڪجهه آهي کائڻ پيئڻ لاء يا ڪنهن جو جهڳو ڪريو آهي، ڪنهن کي تر پار آهي، ڪنهن جا ٻچا اس ۾ ويٺا آهن، ڪنهن جا ڇانو ۾ ويٺا آهن، رات جو ڏينهن ۾ رات جو مڇر ڏينهن جو مکيون اسان جا ٻچا پريشان آهن ۽ بيمارين ۾ مبتلا ٿي ويا آهن تقريبن ڪي مليريا ۾ ڪي معنيٰ ڪهڙي حساب سان ڪي ڪهڙي حساب سان ائين اسان دوائون ڪرائي ڪرائي اسان پنهنجا پيٽ پاليون يا ٻچڙن جون دوائون ڪرايون يا اسان ٻچڙن جا ڍڪ ڍڪيون جو ڪنهن جڳهه ۾ ڪو معنيٰ ڪو نه ڪو پڇا ئي نه ڪرڻ آيو آهي ته ترپال وغيره ڇا آهي ڇا نه آهي سائين اسان وس وارن کي اهي منٿا ٿا ڪيون پر وس وارن کي به اسان چئي چئي بيٺا آهيون ته هن مهل تائين ڪا واهر ناهي اسان سائين جاويد شاهه جن کي مهرين ڀٽو کي يا چڱا جيڪي به آهن اسان انهن کي اهي ئي عرض ٿا ڪيون عرض ڪري ڪري ٿڪا آهيون ٿڪا آهيون باقاعده ٿڪا آهيون عرض ڪيا آهن الائي ڪيترا چڪر بيان بازيون ڪرايون آهن الائي ڪيترا چڪر معنيٰ چڱن چوکن کي چيو آهي پوء به معنيٰ ڪا واهر نٿي ڪئي وڃي ڪجهه به نه اسان جو گلال پاڙو جيڪو آهي ڳوٺ کولرا ڪوٽ ٻين يو سي اسان سان مهرباني ڪري اچي پاڻ لڙي اچي اسان جو گهرن جو اسان جي ٻچڙن جو هن سڄي معنيٰ ڳوٺ جو معائنو ڪري وڃن ڳوٺ کولرن جو ته ڇا آهي ڇا ناهي ڪنهن کي ڪيتري تڪليف آهي ڪنهن کي معنيٰ جهڳو آهي ڇا پاڪستان پيپلز پارٽي جا اڳواڻ ٿا چون ته ڳوٺ کولر جا جيڪي اڳواڻ آهن پيپلز پارٽي جا اهي اسان وٽ هر قسم جي پنهنجي سهولتون وٺي ٿا وڃن ڳوٺاڻن جي لاء توهان کي ملن ٿيون نٿيون ملن سائين اسان کي ڪونه ٿيون ملن. انهن ۾ ڪيترو مطمئن هو؟ اسان مطمئن ان ۾ ڪجهه به نه آهيون سائين اسان کي جڏهن هر شيء جيڪا به معنيٰ ڪو به ڪم ڪيو ويو آهي يا ڪجهه به ڪو مليو ويو آهي ته خبر ناهي اهو الائي ڪاڏي مال هڙپ ٿو ڪيو وڃي ڪي اهڙا اهڙا واٺا کائي ٿا وڃن جي ڪم اهي ئي آهن جيڪي به معنيٰ ڪم ڪيا ويا آهن ته معنيٰ اڌ ۾ رڪيا پيا آهن ڪنهن به قسم جي ڪائي سهولت هٿيون رهندو اسان کي درپدر ڏيڻ ڪيون ويا آهن هر ڳالهه نه.